بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ومرحبا بكم معايا في قناتي وقناتكم أمي وبنتي. إن شاء الله تكونوا بخير وعلى خير يا رب العالمين. الوصفة تاع اليوم البنات هي الوصفة تاع لي ماكارون، ان شاء الله برك تعجبكم. سي دي ماكارون اللي غادي نخدموهم بكريمة الحامض اللي يجوا روعة ما شاء الله. ان شاء الله برك يعجبوكم. Je suis ravie de vous retrouver pour une nouvelle recette. Aujourd'hui, je vous propose une recette de macarons au citron. Cette fois-ci, ce n'est pas une recette de macarons à la meringue italienne, mais bien à la meringue française. Donc, je sais que beaucoup préfèrent cette technique qui est simple, rapide, facile et surtout inratable. Sans trop tarder, passons tout de suite à la recette. Alors pour faire les coques, on a besoin jus de citron, on a besoin de 90 g d'amandes en poudre, on a besoin de 90 g de blanc d'œuf et 70 g de sucre, un peu de sel et colorant. بالنسبة للمقادير البنات نحتاجو 90 g تاع اللوز، 140 g تاع السكر غلاس، و90 غرام بياض البيض، 70 غرام تاع السكر العادي، عصير تاع نصف اول حاجه ليمونه، غادي رشه ناخذ ملح وملون غذائي والسكر كلاص ونغربلوهم مليح. انا بعدا غربلتهم 2 مرات. Bien sûr, il faudra tamiser la poudre d'amande et le sucre glace plusieurs fois. Et pour la meringue, on a besoin blanc d'œuf, sucre, jus de citron et un peu de sel. بالنسبة للمرينغ البنات نحتاجو بياض البيض، ونحتاجو السكر، نحتاجو رشة ملح، ونحتاجو عصير نصف ليمونة. البنات المقادير غادي تلقاوهم في صندوق الوصف ان شاء الله. كما راكم تشوفوا هنايا حطيت في البول بياض البيض وزدت عليه رشة ملح ونضربوه، ومن بعد عاد نزيدو السكر شويه بشويه ونزيدو عصير الليمون في الاخر وحتى تطلع لينا لا مورينغ. Ensuite, je commence à monter les blancs d'œufs à vitesse moyenne. Une fois qu'ils commencent à être mousseux, j'ajoute une partie de sucre. Je mélange un petit peu plus et je rajoute la deuxième partie de sucre. Voilà, jusqu'à obtenir une meringue bien brillante et lisse avec un bec d'oiseau. Et à ce moment-là, on peut rajouter le colorant. كما راكم تشوفوا البنات بعد ما طلعت لنا لا مeringue وكانت بريونت وشاده روحها، في هذه المرحله نزيدو الكولورون. Et maintenant, l'étape de macaronnage. Je vais commencer par ajouter la moitié de mes deux mélanges amandes, sucre et glace. Et je mélange. Alors je mélange légèrement juste pour bien incorporer les deux poudres à la meringue. كما راكم تشوفوا البنات دروك كنضيفوا الخليط تاع بودرة اللوز والسكر على لا مeringue، نزيدو جوست لا موتي ونخلطو بطريقة دائرية وفي نفس الوقت ندركو على الخليط، ومن بعد نزيدو النص الاخر اللي بقى تاع الخليط اللوز وبودرة اللوز والسكر. Alors, après avoir bien incorporé la première partie de mes deux poudres à la meringue, là j'ajoute la deuxième partie. Le mélange est bien homogène, je vais pouvoir commencer à macaronner. Il faut bien écraser la pâte sur le bord du bol.
كما راكم تشوفوا البنات زدت لا موتي اللي بقات تاع الخليط. نبدو نخلطو كما راكم تشوفوا en même temps il faut شغل تضربوه هكذا على لو بول. فوالا هذه الطريقه هذه مهمه جدا البنات، ولازم كما راكم تشوفوا هنايا راهي رفدت بالسباتول باش نشوف العجينه. شفتوها كيفاش تقطعت ديكو سي با بون، لازم نكمل. Je mets le tout dans une poche à douille et ensuite je vais déposer les petits macarons. كما راكم تشوفوا البنات ومن بعد نفرغوا الخليط في لا بوش à douille. فوالا نديروا هذه الطريقه البنات باش الهواء ما يكونش في الخليط، باش كي نحطوا لي ماكارون تاعنا ما يجيش هكا دي بول دير، يعني الهواء في وسط لي ماكارون. Voilà, après avoir déposé les petits macarons, ensuite je tape la plaque 3 fois pour faire remonter les bulles d'air et je laisse croûter mes macarons environ 30 minutes. كما راكم تشوفوا البنات بعد ما حطيت لي ماكارون ضربت لا بلاك 3 خطرات، يعني باش نقلعوا هذوك لي بول دير اللي هو اللي يكون في الماكارون، ونخلوهم ينشفوا تقريبا 30 دقيقه، ومن بعد نديروهم يطيبوا على درجة الحرارة 140 لمدة 14 دقيقة. كما راكم تشوفوا البنات هنايا سيت واحد اخرين، يعني بدون هذيك لا بلاك اللي تكون سبيسيالمون لي ماكارون، يعني تقدروا ديروا تستعملوا بابي دو كويسون كما راكم تشوفوا تحطوا فوقه وديروا نفس العمل. Pour les garnitures, j'utilise 50 ml jus de citron, un œuf, 50 g de sucre, une cuillère à soupe de maïzena et 60 g de beurre. Dans une casserole, je mets l'œuf, sucre, jus de citron, je mélange, je rajoute une cuillère de maïzena et je mets sur un feu moyen. كما راكم تشوفوا البنات dans une casserole حطيت 50 مليلتر تاع عصير الليمون وحبة بيض، 50 غرام تاع السكر ومغرف تاع مايزينا، ونخلطوا المكونات ونحطوهم فوق نار اللي تكون متوسطة مع التحريك حتى تعقد لينا الكريمة. Alors sur feu moyen, on mélange jusqu'à l'épaississement de la crème. Et puis après on rajoute le beurre. كما راكم تشوفوا البنات، ومن بعد كي تسقى لنا الكريمه نبقى نزيدو في الزبده بشويه بشويه ونخلطو مليح، ومن بعد نفرغوا الكريمه في العلبه ونحتفظوا بها في الثلاجه لمده ساعه. Alors après avoir ajouté le beurre, on mélange et là on a une crème bien onctueuse. Après avoir ajouté le beurre, mélangez bien et là on a une crème bien onctueuse. Versez la crème dans une boîte et placez-la au frais pendant 1 heure. فوالا بعد ما زدنا كاع الزبدة نفرغوا الكريمة في العلبة ونحتفظوا بها في الثلاجة لمدة ساعة. À la sortie du four, j'enlève tout de suite les macarons de la plaque et je les laisse refroidir.
هادو هما لي ماكارون تاوعنا بعد ما طابو نخلوهم يبردوا شويه ونعاودو نرجعو باش نعمروهم بالكريمه ان شاء الله. Après que votre crème au citron est pris au frais pendant 1 heure, travaillez-la un peu. كما راكم تشوفوا البنات من بعد ما الكريمة تكون بهذا الشكل يعني تكون شوية شادة في روحها، غادي ندربوها شوية حتى تولي على هذا الشكل ونديروها في البوش ادوي باش نعمرو بها لي ماكارون. ونبداو نعمرو فيهم بهذه الطريقة ومن بعد ندخلوهم في الثلاجة يباتوا ليلة كاملة عاد باش ناكلوهم. Les macarons se gardent au réfrigérateur. Ils sont toujours meilleurs le lendemain. Voilà, et avec ça, on arrive à la fin de la vidéo. J'espère que celle-ci vous a plu. Je vous dis à très bientôt pour une nouvelle recette, Inch'Allah. فوالا البنات، هذه هي الوصفه تاعنا تاع اليوم. نتمنى هذه الوصفه تكون نالت الاعجاب تاعكم وان شاء الله تجربوها. وما تنساوش البنات بارطاجوا الفيديو مع الاصحاب والاحباب باش تعم الفائده. نتلاقاو في وصفه جديده ان شاء الله. دمتم في رعايه الله ومع السلامه.